حسين منغوي بوچو تلقين منين حسن لسمن الزرد حسين لسمن الزرد نغلط حلمنا زينب كمي تخبان زينب توبة عليك عمار حسين عليك عبر لسانة توشنا دمد يلوح بيديو سبويا كوفي تنمي وقت بيديو سبويا بمخنو چادر تنمو علي الهدرو سبويا الله أكبر الله أكبر آخر جملة التماس دو أمير المؤمنين نام تنك الله أمير المؤمنين شهادتي أيام كنينو ميوم ترل يا حسن ابن علي زقوي کا بزرگ چی حسین وہ کا طلبتا من المانی نیا من مزین مسوم سین زربان امام چی کا سلبی خداوه چی بسن مزین گو حضرت خضر کی بھگی ماتمین انبیاء کن ماتمین اولیاء کن ماتمین اولیاء آخری جملہ بھی سجدہ یا اجازت الجملہ چک حکیم لسکت زربانا کھوسی گو مسمن بلو لیر ينفو یا ينفتک بو بابا لو مفشس فمن کوفن کوان سرمات سنسے بلبس گاما سے سکت کنینو آکھرے امیر المؤمنین اس گئے کھاؤ سے فتنا فتو فوید یتیم کن لغلین ہو